ئەسسالامۇئەلەيكۇم قېرىنداشلار، شوپۇرلۇق نەزەرىيە دەرسىمىزگە خوش كەلدىڭلار. بۈگۈن دەرسىمىزنىڭكى تۆتىنچى دەرسى، ماشىنىغا بېسىلغان يۈك تاقلارنىڭكى ئۆلچىمىنىڭ قانداق بولىدىغانلىقى ھەققىدە ئۆگىنىپ ئۆتىمىز. يۈك تاق باسقاندا دىققەت قىلىش تېگىشلىك چوڭ بىر ئۈچ قائىدە بار. يەنى بىرىنچىسى، ماشىنىغا بېسىلغان يۈك تاق شوپۇرنىڭكى كۆرۈش دائىرىسىگە توسالغۇ بولماسلىقى كېرەك. يەنى بېسىلغان يۈك تاق چوقۇم چىڭ ئورالغان بولۇشى، ھېچكىمگە خەتەر ئېلىپ كەلمەسلىكى كېرەك. ئانا يۈك تاق چوقۇم ماشىنىنىڭكى پىلاكات ياكى چىراغلىرىنى توسۇپ قويماسلىقى كېرەك. بۇ بىر ئۈچ قائىدە دىققەت قىلىش تېگىشلىك. ئاندىن بۇ يۈك تاقلارنىڭ قائىدىسىنى بىلىشتە، ئالدى بىلەن ما ئىككى خىل ئاتالغۇنى بىلىۋېلىش ئىنتايىن مۇھىم. مۇشۇ ئىككى خىل ئاتالغۇغا ئاساسەن يۈك تاقلارنى بېسىشنىڭكى ئۆلچىمى ئوخشىمايدۇ. يەنى dualbar loading، يەنى dualbar loading دېگەن پارچىلىغىلى بولىدىغان يۈك تاقلار، مەسىلەن، كىچىك-كىچىك يەشىكلەر ۋە ياكى ئىشقىلىپ، ئىشتە پارچىلىغىلى بولىدىغان كىچىك-كىچىك نەرسىلەر دېگەندەكچۇ، ئىشتە يۈك تاقلارنى dualbar loading دەيمىز. يەنە بىرسى undualbar loading، يەنى پارچىلىغىلى بولمايدىغان يۈك تاقلار. مەسىلەن، شوتا دەيمىز، توڭلاتقۇ دەيمىز، بۇلارنىڭ ھەممىنى ئۇنداق پارچىلاپ قىلغىلى بولمايدىغۇ. كىرئالغۇ دېگەندەكچۇ. يەنى مۇشۇ ئىككى ئاتالغۇنى چوقۇم بىلىشىڭلار كېرەك. ئەمدى ئالدى بىلەن سۆزلەيدىغىنىمىز، يەنى ھازىر سۆزلەيدىغىنىمىز مۇشۇ چوقۇم ياددا بىلىشقا تېگىشلىك ئىمتىھانغا چىقىپ قالىدىغان مۇھىم قائىدىلەر. بىرىنچىسى، يەنى dualbar loading، يەنى پارچىلىغىلى بولىدىغان يۈك تاقلار ماشىنىنىڭ ئالدى قىسمىدىن ۋە ياكى چېتىلغان ۋاگوننىڭكى ئالدى قىسمىدىن چىقىپ قالسا بولمايدۇ. يەنى dualbar loading ماشىنىنىڭ ئالدى قىسمىدىن ياكى چېتىلغان ۋاگوننىڭكى ئالدى قىسمىدىن چىقىپ قالسا بولمايدۇ. ئاندىن پارچىلىغىلى بولمايدىغان يۈك تاق ماشىنىنىڭ ئالدى قىسمىدىن 1 مېتىردىن ئارتۇق چىقىپ قالسا بولمايدۇ. يەنى پارچىلىغىلىدىغان يۈك تاق ئالدى قىسمىدىن ئەسلا چىقىپ قالسا بولمايدۇ. چېتىلغان ۋاگوننىڭ ئالدى قىسمىدىن چىقىپ قالسا بولمايدۇ. لېكىن پارچىلىغىلى بولمايدىغان يۈك تاق ئەڭ جىق بولغاندا 1 مېتىر چىقىپ قالسا بولىدۇ. ئەمدى يان تەرەپكە كەلسەك، پارچىلىغىلى بولمايدىغان يۈك تاق ماشىنىنىڭ يان تەرىپىدىن، ھەر ئىككىلا تەرىپىدىن ئەڭ جىق بولغاندا 20 سانتىمېتىردىن ئارتۇق چىقىپ قالسا بولمايدۇ. يەنى ئەڭ جىق بولغاندا 20 سانتىمېتىر. ئاندىن مەيلى پارچىلىغىلى بولىدىغان يۈك تاق بولسۇن ۋە ياكى پارچىلىغىلى بولمايدىغان يۈك تاقلار بولسۇن، ماشىنىنىڭ ئارقا تەرىپىدىن 1 مېتىردىن ئارتۇق ئېشىپ كەتمەسلىكى كېرەك. بۇنى ما تۆۋەندىكى رەسىم ئارقىلىق تېخىمۇ ياخشى چۈشىنەلەيسىلەر. مېنى مەسىلەن، ماۋۇ پارچىلىغىلى بولىدىغان يۈك تاق dualbar loading. يەنى ما ماشىنىنىڭ ئالدى قىسمىدىن، مۇشۇ ماشىنىنىڭكى ئەڭ ئالدى قىسمىدىن چىقىپ قالسا قەتئىي بولمايدۇ، لېكىن ماشىنىنىڭ كەينى قىسمىدىن ئەڭ جىق بولغاندا 1 مېتىر، ئەمما ماشىنىنىڭكى چاقىدىن باشلاپ ھېسابلىغاندا ئەڭ جىق بولغاندا 5 مېتىر چىقىپ قالسا بولىدۇ. ئاندىن ما پارچىلىغىلى بولىدىغان يۈك تاق، يەنى ماشىنىنىڭكى ما ئىككى يان تەرىپىدىن چىقىپ قالسا قەتئىي بولمايدۇ. سىلەر ما رەسىمدە كۆرگەندەك، مانا ما يۈك تاقنىڭكى ما يان تەرەپتىكى قىسمى ماشىنىنىڭ يان تەرىپى بىلەن تەپمۇتەڭ. يەنى پارچىلىغىلى بولىدىغان يۈك تاق يان تەرەپتىن چىقىپ قالسا بولمايدۇ. ئاندىن پارچىلىغىلى بولمايدىغان يۈك تاق ماشىنىنىڭ ئالدى قىسمىدىن، يەنى سىلەر ما رەسىمدە كۆرگەندەك، ئەڭ جىق بولسا 1 مېتىر چىقىپ قالسا بولىدۇ. كەينىدىنمۇ ئەڭ جىق بولسا 1 مېتىر چىقىپ قالسا بولىدۇ. ئاندىن ما يان تەرەپتىن، ھەر ئىككى تەرەپتىن ئەڭ جىق بولغاندا 20 سانتىمېتىر چىقىپ قالسا بولىدۇ. ئۇنى قارىساڭلار، ھازىر ماشىنىنىڭ كەڭلىكى مۇيەردە توختايدۇ. مانا ھەر ئىككى تەرەپتىن ئازراق چىقىپ قالغان. يەنى پارچىلىغىلى بولمايدىغان يۈك تاقلار مۇشتا ماشىنىنىڭ يان تەرىپىدىن ئەڭ جىق بولغاندا 20 سانتىمېتىر، ما تەرەپتىن 20، ما تەرەپتىن 20 سانتىمېتىر چىقىپ قالسا بولىدۇ. يەنى بايا دېيىلگەن نەزەرىيەنىڭ رەسىملىك چۈشەندۈرۈلۈشى. ئەمدى كوزۇپ، يەنى Anhangwagen، يەنى ماشىنىنىڭ كەينىگە، يەنى B تىپلىق پىراۋا بىلەن بىز ماشىنىنىڭ كەينىگە بەزى كوزۇپلارنى چېتىپ سۆرىيەلەيمىز. بۇنىڭمۇ ئۆزىگە چۈشلۈك قائىدىسى بار. يەنى B تىپلىق پىراۋا بىلەن ھەر قانداق كوزۇپنى ئەمەس، بەلكى بەزى كوزۇپلارنى چېتىپ سۆرىگىلى بولىدۇ. Sommige Anhangwagen. ئەگەردە بىز ماشىنىنىڭ كەينىگە چېتىپ سۆرىگەن كوزۇپنىڭكى ئېغىرلىقى 750 كىلوگرامدىن تۆۋەن بولسا، ئۇ چاغدا كوزۇپقا ماشىنىنىڭ پىلاكات نومۇرىغا ئوخشاش بولغان ئاق رەڭلىك پىلاكات تاقىلىدۇ. مەسىلەن، ما رەسىمنى كۆرگىنىڭلاردا ما كوزۇپنىڭ ئېغىرلىقى 750 كىلودىن تۆۋەن بولغاچقا، ھازىر يەنە ماشىنىنىڭ پىلاكاتىغا ئوپمۇ ئوخشاش بولغان ئاق رەڭلىك پىلاكات تاقىلىدۇ. ئەگەردە ماشىنىنىڭ كەينىگە چاتقان كوزۇپنىڭكى ئېغىرلىقى 750 كىلودىن جىق بولۇپ قالسا، ئۇ ۋاقىتتا ئۆزىنىڭ ئۆز ئالدىغا خاس بولغان سېرىق رەڭلىك پىلاكات تاقىلىدۇ. يەنى ما رەسىمدە شۇ سەۋەبتىن تاقالغان، يەنى ما كوزۇپنىڭ ئېغىرلىقى، يەنى 750 كىلودىن جىق بولغانلىقى ئۈچۈن. ئاندىن بىز بۇرۇنقى دەرسلىرىمىزدە ئۆگىنىپ ئۆتكەنتۇق، ماشىنىنىڭكى بىتىپلىق پىراۋەي دەيدىغان ئومۇمىي ماشىنىنىڭ ئېغىرلىقى 3500 كىلوگرامدىن ئېشىپ كەتمەسلىكى كېرەك دەپچۇ. شۇڭا مۇشۇ چېتىلىدىغان كوزۇپمۇ ماشىنىنىڭ ئېغىرلىقى بىلەن قوشاپ، چېتىلىدىغان كوزۇپ، كوزۇپنىڭ ئىچىدىكى يۈك تاقمال، ئاشۇنىڭ ھەممىسى قوشۇلۇپ 3500 كىلوگرامدىن ئېشىپ كەتمەسلىكى كېرەك. مەسىلەن، ماشىنىمىزنىڭ ئېغىرلىقى 1500 كىلوگرام بولسا، بىز ئۇ چاغدا ئەڭ جىق بولغاندا 2000 كىلوگرام كېلىدىغان كوزۇپ ۋە يۈك تاقلارنى سۆرەپ ماڭالايمىز دېگەن گەپ. يەنى كوزۇپ توغرىسىدا سىلەر چوقۇم بىلىش تېگىشلىك، يادا بىلىش تېگىشلىك مۇھىم قائىدىلەرنىڭ بىرسى. ئەمدى كوزۇپقا بېسىلغان يۈك تاق، يەنى كوزۇپقا بېسىلغان يۈك تاقنىڭمۇ ئازراق قائىدىلىرى بار. يەنى كوزۇپقا بېسىلغان يۈك تاق كوزۇپنىڭ ئالدى تەرىپىدىن چىقىپ قالسا بولمايدۇ. يەنى بۇ يەر دېمەكچى بولغىنى، مەسىلەن، ما كوزۇپ يۈك تاق بولسا، ما ئالدى تەرەپتىن، يەنى ما كوزۇپنىڭكى مۇ يەردىن يەنە چىقىپ قالسا قەتئىي بولمايدۇ دېمەكچىچۇ، ئالدى تەرەپتىن. ئەمدى كوزۇپنىڭ كەينىدىن چىقىپ قالسا بولىدۇ، پارچىلىغىلى بولمايدىغان يۈك تاقلار. لېكىن كەينىدىن ئەڭ جىق بولغاندا، ئاشۇ ماشىنىغا ئوخشاشلا 1 مېتىر، ئەنە مۇشۇ كوزۇپنىڭكى چاقىدىن باشلاپ ھېسابلىغاندا، ئەڭ جىق بولغاندا 5 مېتىر چىقىپ قالسا بولىدۇ. ئاندىن پارچىلىغىلى بولمايدىغان يۈك تاقلار ما كوزۇپنىڭكى يان تەرىپىدىن، يەنى پارچىلىغىلى ۋە پارچىلىق يۈك تاقلارنىڭ ئىككىسى كوزۇپنىڭ يان تەرىپىدىن 20 سانتىمېتىردىن ئارتۇق چىقىپ قالماسلىقى كېرەك. يەنى بۇنىڭ ھەممىسى نورمال ماشىنىغا بېسىلغان يۈك تاققا ئوخشايدۇ. ئەمدى ماشىنىدىن چىقىپ قالغان يۈك تاققا بەلگە قويۇش، يەنى بەزى ئەھۋاللاردا ماشىنىغا ياكى كوزۇپلارغا يۈك تاق باسقان ۋاقتىدا بەلگە قويۇشىمىز كېرەك. بۇ قائىدىنىمۇ چوقۇم يادا بىلىشىڭلار كېرەك. يەنى قانداق ئەھۋال دېگەن ۋاقتىدا، بايا دېدۇققۇ، ماشىنىغا، يەنى پارچىلىغىلى بولمايدىغان يۈك تاق، ماشىنىنىڭكى ئاشۇ كەينى چاقىدىن باشلاپ ھېسابلىغاندا، ئەڭ جىق بولغاندا 5 مېتىر چىقىپ قالسا بولىدۇ دەپچۇ. ئەشتە ئەھۋال ئاستىدا، يەنى 1 مېتىردىن ئارتۇق چىقىپ قالغان ئەھۋال ئاستىدا بەلگە قويىمىز. ھەم يان تەرەپتىن، بايا دېدۇق، مەيلى ماشىنا بولسۇن ۋە ياكى كوزۇپ بولسۇن، يان تەرەپتىن ئەڭ جىق بولغاندا 20 سانتىمېتىر چىقىپ قالسا بولىدۇ دەپچۇ. ئەگەردە يەنى 10 سانتىمېتىردىن ئارتۇق چىقىپ قالسا بەلگە قويىمىز. يەنى 8، 9، 7 سانتىمېتىر بولسا بەلگە قويمىساقمۇ بولىدۇ. لېكىن 11، 12، ئەڭ يۇقىرى چەك 20 سانتىمېتىر. يەنى 10 سانتىمېتىردىن يۇقىرى چىقىپ قالغان ۋاقىتتا بەلگە قويىمىز. يەنى يىغىنچاقلىسام، شۇ ماشىنىغا بېسىلغان يۈك تاق ماشىنىنىڭ ئالدى ۋە ياكى كەينى تەرەپتىن 1 مېتىردىن ئارتۇق چىقىپ قالغان ۋاقتىدا ۋە يان تەرەپتىن 10 سانتىمېتىردىن ئارتۇق چىقىپ قالغان ۋاقتىدا بەلگە قويىمىز. يەنى بۇ بەلگە مۇشۇ سىلەر رەسىمدە كۆرسىتىلگەن بەلگە قويۇش تاختىسى بىلەن بەلگە قويۇلىدۇ. ئۆزىمىز خالىغانچە بىر تاختىغا مۇشۇنداق سىزىقلارنى سىزىپ ياكى بىر قىزىل لاتىنى چاپلىۋېلىپ بەلگە قويساق بولمايدۇ. يەنى مانا بۇ يەردە بىر قانچە ئەھۋاللارنى كۆرسەتتىم. مەسىلەن، ما رەسىمگە قارىساڭلار، ما يۈك تاق، ماۋۇ پارچىلىغىلى بولمايدىغان يۈك تاق ئىكەن. بىر ئۇزۇن تاياقتەك بىر نېمىكەنغۇ. مەسىلەن، ماشىنىنىڭكى ئالدىدىن ئەڭ جىق بولغاندا 1 مېتىر چىقىپ قالسا بولدى، كەينىدىنمۇ ئەڭ جىق بولغاندا 1 مېتىر چىقىپ قالسا بولاتتى. مەسىلەن، ما رەسىمدە مۇ يەردە بىر قىزىل لاتىدەك بىر نېمىنى قىلىپ قويۇپتىچۇ. ھېلىقى ماركېرىڭ بەلگە قويغان ۋاقتىدا، مەسىلەن، بۇ شەكىلدە نېمە قىلىش خاتا. ما رەسىمدىمۇ يەنە نەرسىلەرنى بۇنداق شەكىلدە، يەنى ماشىنىنىڭ كەينى ئىشىكىنى ئېچىپ قويۇپ، بۇنداق شەكىلدە بېسىش ھەم بۇنداق بىر لاتىلارنى چىگىپلا بەلگە قويۇش خاتا. يەنى يۈك تاقلارنى بېسىشنىڭ ئۆلچىمىگە چۈشمەيدۇ. ما رەسىمگە قارىساڭلارمۇ، يەنە بۇ خىل شەكىلدە يۈك تاقلارنى بېسىشمۇ خاتاچۇ. ئاندىن مۇشۇ يۈك تاقلارنى خاتا ئۇسۇلدا باسقان ۋاقتىدا، مەسىلەن، قانداق خاتا ئۇسۇلدا دېگەندەك، مۇشتا ئالدى تەرەپتىن ئەڭ جىق بولغاندا 1 مېتىر چىقىپ قېلىش كېرەك. ئەگەر 1 مېتىردىن ئاشۇرۇپ ۋە ياكى يان تەرەپتىن ئەڭ ئاز بولغاندا ئوڭ تەرەپتىن 20 سانتىمېتىر، سول تەرەپتىن 20 سانتىمېتىر چىقىپ قېلىش كېرەك. ئەسلا يان تەرەپتىنمۇ ئاشۇرۇپ يۈكتاقلارنى باسقان ۋاقتىدا ۋە ياكى رەسمىي ئۆلچەملىك بەلگە قويۇش تاختىسىنى ئىشلەتمەي، مۇشۇنداق بىر قىزىل لاتىلارنى چىگىپ قويۇپ ۋە ياكى ئۆزى قەغەزلەردە بەلگە قويۇش تاختىسىنى ياسىۋېلىپلام قىلغان ۋاقتىدا ۋە ياكى يۈكتاقلارنى بېسىپ ماڭغان ۋاقتىدا ئۆلچەم بويىچە پىلاكات، ئۇ نەرسىلەرنىمۇ ئۆلچەم بويىچە قىلمىغان ۋاقتىدا، بۇنىڭ جازاسى، يەنە بىر خىل ئەھۋال، مەسىلەن، پارچىلىغىلى بولىدىغان يۈكتاقلارنى باسقان ۋاقتىدا، مەسىلەن، بەزىدە يوپۇرماق دەيمىز ۋە ياكى ھېلىقى قۇم شېغىللارنى دەيمىز، بۇنداق يۈكتاقلارنى باسقان ۋاقتىدا چوقۇم ئۇنى بىر تاغاردا ۋە ياكى بىر سىم خالتىلاردا چىڭ ئورىۋېتىش كېرەك. ئەگەردە ئەسلى پارچىلىغىلى بولىدىغان يۈكتاقلارنى چىڭ ئورىماي، ئۇ يۈكتاق يەرگە چۈشۈپ كېتىپ، باشقا ماشىنىلارغا سوقۇلۇپ، باشقىلارنىڭ بىخەتەرلىكىگە خەتەر ئېلىپ كېلىدىغان بۇنداق ئەھۋال بولۇپ قالسا، بۇنىڭ جەرىمانىسى ئەڭ ئاز دېگەندە 125 ياۋرودىن تارتىپ، ئەڭ جىق بولغاندا 2290 ياۋروغىچە داۋاملىشىدىكەن. يەنى يۈكتاقلارنى مۇشۇنداق خاتا ئۇسۇلدا نېمە قىلىپ خەتەر ئەپ كېلىدۇ.